Can you help me? هل تستطيع أن تساعدني؟ هل تستطيع أن تساعدني؟ Can you speak in English? هل تستطيع أن تتكلم الإنجليزية؟ هل تستطيع أن تتكلم الإنجليزية؟ Where is your office? أين مكتبك؟ أين مكتبك؟ Do you have a smartphone? هل لديك هاتف ذكي؟ هل لديك هاتف ذكي؟ What is the matter? ما الأمر؟ ما الأمر؟ What can I do for you? ماذا أفعل من أجلك؟ ماذا أفعل من أجلك؟ What is your name? ما اسمك؟ ما اسمك؟ What is your job? ما مهنتك؟ ما مهنتك؟ What is your address? ما عنوانك؟ ما عنوانك؟ What is your telephone number? ما رقم تلفونك؟ ما رقم تلفونك؟ Where are you staying? أين تقيم؟ أين تقيم؟ Where are you from? من أين أنت؟ من أين أنت؟ Who is that man? من هو ذلك الرجل؟ من هو ذلك الرجل؟ من Who is that lady? من هي تلك المرأة؟ من هي تلك المرأة؟ How are you? كيف حالك؟ كيف حالك؟ Why not? لما لا؟ لما لا؟ Do you speak in English? هل تتكلم الإنجليزية؟ هل تتكلم الإنجليزية؟ Is he Indian? هل هو هندي؟ هل هو هندي؟ Where are you going? إلى أين أنت ذاهب؟ إلى أين أنت ذاهب؟ How is your grandmother? كيف حال جدتك؟ كيف حال جدتك؟ هل تكتب Are you writing a letter? هل تكتب رسالة؟ هل تكتب رسالة؟ Is the cat eating? هل القطة تأكل؟ هل القطة تأكل؟ Are they sleeping? هل هم نائمون؟ هل هم نائمون؟ What are you doing? ماذا تفعل؟ ماذا تفعل؟ Where is your father? أين أبوك؟ أين أبوك؟ Is there a bank near here? هل يوجد بنك بالقرب من هنا؟ هل يوجد بنك بالقرب من هنا؟ How much is bill? كم الحساب؟ كم الحساب؟ At what time did you return home? متى عدت إلى المنزل؟ متى عدت إلى المنزل؟ With whom did you go? مع من ذهبت؟ مع من ذهبت؟ Why did you come back to so late? لماذا عدت في وقت متأخر؟ لماذا عدت في وقت متأخر؟
How was the journey?